جیویں سارے دوست ݙسیندے ٻیٹھے ہن، اڄ دا اکٹھ ساݙے ہن بزرگ، عظیم دانشور، عظیم شاعر تے ہک ٻہوں وݙے پیار اور محبت رکھݨ والے انسان دی تعزیت واسطے منعقد کیتا ڳئے۔ سچ اے ہے، ساݙے بزرگ قبلہ سرکار شاکر مہروی صاحب رحمۃ اللہ علیہ، جیڑھے میݙے رشتے دے وچ چاچے وی ہن، شاعری دے استاد وی ہن، انہاں دے مرݨ توں بعد ساکوں جیڑھا پیار لتھا ہا، او سلیم عاقب صاحب کوں لتھا ہا۔ شاکر صاحب the family نال تعلق رکھݨ والا جیڑھا وی بندہ سلیم عاقل صاحب کوں ملے ہا تاں ساکوں ہک دفعہ محسوس تھیندا ہا ساݙے بزرگ زندہ ہن۔ دوست کجھ کل وی ایں چیز اتے ڈسکس کریندے پئے ہن کہ سیاں یتیم تھی ڳئے، بلکہ میں اے آکھاں کہ انہیں ݙو عظیم انسانیں دے ونڄݨ توں بعد ساݙی سرائیکی پٹی یتیم تھی ڳئی ہے۔ شاکر صاحب دا ہک ݙوہڑا میݙے ذہن دے وچ آندا کھڑے کہ توں یادیں نال بھنوالی ہئیں، توں یادیں نال بھنوالی ہئیں، بھوئیں بھوں کھادے اسمان کھلے۔ توں یادیں نال بھنوالی ہئیں، بھوئیں بھوں کھادے اسمان پھرے۔ نس نس اچ موت دا رقص تھئے، ساہ ساکڑا تھی گردان پھرے۔ اݙو سامݨے تیݙی تصویر ݙٹھی، گھر نال دیوار مکان پھرے۔ تیݙا ناں شاکر آ لب تے ڳئے، ڳئے کہیں پاسے طوفان پھرے۔ تاں شاعری والی ڳالھ کائنی، صرف قصہ ݙیوݨ والی ڳالھ ہے۔ میں مختصر ترین اپݨی حاضری ظفر بھائی دے حکم دی تعمیل کریندے ہوئے۔ اڄ شہر تیݙے وچ قدراں ویکھیاں، اڄ شہر تیݙے وچ قدم رکھیم، ہر در دیوار مکان ݙتی۔ اڄ شہر تیݙے وچ قدم رکھیم، ہر در دیوار مکان ݙتی۔ اڄ شہر تیݙے وچ قدم رکھیم، ہر در دیوار مکان ݙتی۔ ݙکھ واڳاں بھر بھر روندے آئے، آ وارو وار مکان ݙتی۔ وݨ وݨ تے ماتم ماتم تھئے، ہر جھار قطار مکان ݙتی۔ تیݙی ڳلی اقبال وی روندیں ہوئیں، ڳل لڳ کے یار مکان ݙتی۔ توں ہاویں وقت دے شاہ ہاسے، توں ہاویں وقت دے شاہ ہاسے، بن تیݙے اوکھے ݙینہہ ہن پئے۔ ڳلو راہیں وقت نبھیندے پیوں، کوہ پالا ہے بھانویں مینہ ہن پئے۔ ٻہہ کندھیں نال الیندے ہیں، حالات اساݙے ایں ہن پئے۔ اقبال حالات ہݨ ایں بدلین، ساݙے کیتے گدڑ وی شینہ ہن پئے۔ تیݙے یادیں سب کجھ یاد ݙیوائے، تیݙے یادیں سب کجھ یاد ݙیوائے۔ عمران بھائی، سب وسریاں ڳالھیں یاد آ ڳن۔ تیݙے یادیں سب کجھ یاد ݙیوائے، سب وسریاں ڳالھیں یاد آ ڳن۔ او کھس کھس کھاوݨ پیلھوں دا، وت سیٹوں ڄالھیں یاد آ ڳن۔ ٻیا لک چھپ کھیݙݨ یاد آ ڳئے، او چھپر سالھیں یاد آ ڳن۔ اقبال او رنگلیاں پینگھاں کیا، میکوں روندیاں ٹالھیں یاد آ ڳن۔